كامېرانىڭ توچكىسىنى توغرا باستىممۇ قانداق بىلمىدىم ھە. شۇنداق بولۇپ قالدى يېقىن يا ۋەتەنداشلار. لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلا 2022-يىل 2-ئاينىڭ 18-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق ۋەتەنداش، ھۆرمەتلىك ۋەتەنداش. سەككىز نەپەر پەرزەنت ۋەقەسىدىن، جۇڭگودا مەتبۇئاتلارنىڭ سادا قايتۇرمىغانلىقىدىن سۆز باشلىغاندا، جۇڭگوغا قانداق مەتبۇئات مۇھىتى كېرەك؟ ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 18-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەسكەرتىشىمىز، ۋەتەنداش، دۇۋى تور بېتى مەركەزنىڭ ئورگان گېزىتى دەپ قاراپ كەلدۇق ھازىرغىچە. دېمەك، بۈگۈن دۇۋى تور بېتىدە جۇڭگو مەركەزنىڭ ئورگان گېزىتى ھېسابلانغان دۇۋى تور بېتى مۇشۇ ماۋزۇ ئاستىدا خەۋەر ئېلان قىلغان ئىكەن. سىز بۇنىڭدىن زەنجىرلەنگەن ئايال ۋەقەسىنىڭ جۇڭگو جەمئىيىتىدە قانچىلىك بازار تاپقانلىقىنى ياكى جامائەت پىكىر تەييارلىغانلىقىنى كۆرۈۋالالايسىز، ۋەتەنداش. ماقالە مۇنداق باشلاندى، خەۋەر. شۈيجۇ، جياڭسۇ شۈيجۇ، سەككىز نەپەر بالىنىڭ ئانىسى ۋەقەسى. دائىرىلەر تۆت قېتىم ئۇقتۇرۇش قىلدى، ئىشىنىدىغان ئادەم چىقمىدى. ئۆلكە دەرىجىلىك تەكشۈرۈش قوزغىتىلدى ۋە ئۈزۈل-كېسىل تەكشۈرۈش كېرەك دېيىلدى. قىزىل خەتلىك چاپلىما. بېشىغا، ماقالىنىڭ بېشىغا قويۇلغان قىزىل خەتلىك چاپلىما. 1-ئاينىڭ ئاخىرىدىن ھازىرغىچە بىر ئايغا يېقىن ۋاقىت ئىچىدە جياڭسۇ ئۆلكىسى شۈيجۇ فېڭشەن ناھىيەسى سەككىز بالىنىڭ ئانىسى ۋەقەسى جۇڭگو جامائەت پىكرىدە ئىزچىل ئەۋج ئېلىشقا باشلىدى. ئولىمپىك تەنتەربىيە مۇسابىقىسى بىلەن مۇرەككەپ جۇڭگونىڭ ئىككى يۈزىنى كۆرسەتتى. بۇ توغرىدا شۈيجۇ فېڭشەن ناھىيەسى تۆت قېتىم ئالاقىدار تەرەپلەرنىڭ باياناتىنى ئېلان قىلدى. لېكىن گۇمانلىق نۇقتىلار كۆپ ئىدى. ئاۋۋالقى ئىككى پارچە بايانات ئۆسەك سۆزلەردىن ساقلىنىش ۋە ئۆسەك سۆزلەردىن گۇمانلىنىش شەكلىدە ئېلان قىلىندى. تور بەتلەردە جامائەت پىكرى شىددەتلىك كۆتۈرۈلدى. شۈيجۇ شەھەرلىك، فېڭشەن ناھىيەلىك ھۆكۈمەتلەر ئۇچۇقداشقا ئۇچرىدى. ئاللىقاچان تاشتا قاپقىنىغا چۈشۈپ قالدى. مۇشۇ تاشتا قاپقىنى دېگەن سىلەرگە بىر چۈشەندۈرگەندەك قىلغانتىم، ھازىر ئېسىمدىن چىقىپ قاپتۇ، كەچۈرۈڭلار. ئاللىقاچان تاشتا قاپقىنىغا چۈشۈپ قالدى. ئىش مۇشۇ يەرگە يېتىپ كەلدى. نۆۋەتتە جياڭسۇ ئۆلكىلىك ھۆكۈمەت تەكشۈرۈش ئۆمىكى تەشكىللەشنى قارار قىلدى. ھەقىقىي ئەھۋالنى ئۈزۈل-كېسىل تەكشۈرمەكچى بولدى. جىنايەتچىلەرنى قانۇن بويىچە بىر تەرەپ قىلماقچى بولدى. ھازىر كىشىلەر جياڭسۇ ئۆلكىلىك ھۆكۈمەتنىڭ ئومۇميۈزلۈك تەكشۈرۈش ۋە بىر نەتىجىگە ئېرىشىشىنى ئۈمىد قىلىۋاتىدۇ. ئالداپ سېتىۋېتىلگەن بالىلار ئانىلارغا ئىنسانپەرۋەرلىك بىلەن مۇئامىلە قىلىشنى ئۈمىد قىلماقتا. بۇ ۋەقەنىڭ باشتىن ئارقىغا قارايدىغان بولساق، كىشىنى ھەيران قالدۇرىدىغان تەرىپى مۇشۇنداق شىددەتلىك جامائەت پىكرىگە دۇچ كەلگەندە، جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئاتلىرى، مەسىلەن، خەلق گېزىتى، شىنخۇاشى، مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنى ئۆز ئىچىگە ئالغان مەركەز دەرىجىلىك مەتبۇئاتلار ئومۇميۈزلۈك زۇۋانسىز بولۇپ تۇرۇۋاتىدۇ. خەۋەر مۇنداق قىلمىدى. بۇ گېزىتلەر خەۋەرمۇ قىلمىدى. بۇ مەتبۇئاتلار خەۋەرمۇ قىلمىدى. بۇ توغرىدا ئوبزورمۇ قىلمىدى. سەككىز بالىلىق ئانىنىڭ ۋەقەسى پەقەت يۈز بەرمىگەندەك مۇئامىلە قىلدى. جۇڭگو مەتبۇئاتلىرى سەككىز بالىلىق ئانا ۋەقەسى پەقەت يۈز بەرمىگەندەك مۇئامىلە قىلدى. لېكىن جۇڭگودا ئۇنىۋېرسال مەتبۇئاتلار تور بەت ئەزالىرى ئۆچۈرۈۋېتىش، تاقىۋېتىش بېسىمىغا قارىماي، جۇڭگودا تور بەتلىرىدە گەپ قىلسا ئۆچۈرۈۋېتىش ياكى تور بەتلىرىنى تاقىۋېتىش بېسىمىغا قارىماي، بۇ ۋەقەگە داۋاملىق كۆڭۈل بۆلۈپ، داۋاملىق سادا قايتۇرۇپ، پۈتكۈل ۋەقەنىڭ رېئاكسىيەلىك ھارارىتىنى يۇقىرى دولقۇنغا كۆتۈردى ۋە ئالاقىدار تەرەپلەرنىڭ ھەقىقىي ئەھۋالىنى تەكشۈرۈشكە قىستاپ كەلدى. دەل شۇنداق بولغانلىقتىن، يەنى ئالاقىدار مەتبۇئاتلار بۇ ئىشقا ئارىلاشمىغانلىقتىن، جۇڭگو يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ باش تەھرىرى خۇ شىجىن چاقىرىق قىلىپ، مەن دۆلەت دەرىجىلىك مەتبۇئاتلارنىڭ، نوپۇزلۇق مۇخبىرلارنىڭ بۇ ۋەقەنى چوڭقۇر چۆكۈپ تەكشۈرۈشىنى ئۈمىد قىلىمەن، دېدى. خۇ شىجىن مۇشۇنداق دەيدىغان ئادەممۇ؟ سىلەر بىلىسىلەر، بىز سۆزلەپ كېلىۋاتىمىز. بۈگۈن نېمە دېدى بۇ، ئارىلاشتى بۇ. ھازىر خۇ شىجىن دېگەن ئادەم سابىق تەھرىر يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ جۇڭگو مەتبۇئاتلىرىغا قارشى پىكىر قىلىۋاتىدۇ. سەن ما ۋەقەنى خەۋەر قىلمىدىڭ. سەككىز بالىلىق ئانا ۋەقەسىنى. سەن ما ۋەقەگە ئوبزور قىلمىدىڭ ياكى ئوبزور يازمىدىڭ. سەككىز بالىلىق بالا ئانا ۋەقەسىگە، زەنجىرلەنگەن ئانا ۋەقەسىگە. جۇڭگو مەتبۇئاتلىرى نېمىشقا مۇنداق مۇئامىلە قىلسا؟ بۇ سوئالنى سىز بىلەن مەن ئەمەس، بۈگۈن يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ سابىق تەھرىرى خۇ شىجىن ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ، ۋەتەنداشلار. نوپۇزلۇق مۇخبىرلارنىڭ ئاخبارات كەسىپچانلىقى بويىچە پاكىتلارنى گۇمانلىق نۇقتىلار بىلەن بىرلەشتۈرۈپ، زەنجىرلەنگەن ئايالنىڭ ھەقىقىي سالاھىيىتىنى ئاشكارىلىشىمىز كېرەك. بۇ خۇ شىجىننىڭ گېپى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا جياڭسۇ ئۆلكىسى تەكشۈرۈش گۇرۇپپىسى قۇرۇشنى قارار قىلدى. تور بەتلىرىدە ئاشكارىلانغان خەۋەرلەر ئاساسىدا مەركەز دەرىجىلىك مەتبۇئاتلار تەكشۈرۈشكە نوپۇزلۇق مۇخبىرلارنى ئەۋەتتى. جياڭسۇ شۈجۇ شەھىرى فېڭشەن ناھىيەسىگە. خەۋەرنىڭ راست يالغانلىقىنى ھازىر بىلگىلى بولمايدۇ. نوپۇزلۇق مەتبۇئات، نوپۇزلۇق مۇخبىرنىڭ تەكشۈرمەكچى بولغانلىقىنى ھازىر بىلگىلى بولمايدۇ. لېكىن راست بولۇشىنى ئۈمىد قىلىمىز. ئاللىقاچان زەرەر يەتكەن جامائەت پىكرى ئاممىۋى ئىشەنچنى تولۇقلاپ ئېلىشى كېرەك. دېمەك، ھازىر ئاممىۋى ئىشەنچ، خەلقنىڭ پارتىيەگە بولغان ئىشەنچى، ھۆكۈمەتكە بولغان ئىشەنچى، جۇڭگو جەمئىيىتىگە بولغان ئىشەنچىگە زەرەر يەتتى. بۇنى تولۇقلاپ ئېلىشىمىز كېرەك.